بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم وبعد۔ حج باریا ما شما ہبر کنیں۔ فحج رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بے شک حج یک اسلام توکا یک مزنیں عبادتے۔ نہ مزنیں عبادتے، اسلام توکا گوشنتی رکنے، اسلام توکا یک رکنے۔ اللہ سبحانہ و تعالی گوشگیں قرآن، وللہ علی الناس حج البیت لمن استطاع الیہ سبیلا۔ فسورت آل عمران، سورت نام حج آتکا، بقرہ نام حج آتکا، بلکہ یک سورت کاملیں قرآن توکا نامنی سورت، سورت الحج۔ نیم جزء کاملیں، اشی نام سورت الحج۔ فسورت حج یک عبادتے، مزنیں عبادتے۔ اللہ سبحانہ و تعالی مارا شمارا پیدائش کتا ہمیں عبادت واسطہ۔ وہاں حدیث آتکا صحیح بخاری، ابن عمر گوشی، بنی الاسلام علی خمس، یعنی اسلام پنچ رکن ہستے۔ گوشتی، شہادت ان لا الہ الا اللہ و ان محمد رسول اللہ و اقام الصلاة و ایتاء الزکاة و صوم رمضان و حج البیت لمن استطاع الیہ سبیلا۔ حج البیت استطاع یک فرض رکن، ہنچو بازیں احادیث آتکا ایشی بارے۔ ان اللہ کتب علیکم الحج فحجوا، اللہ سبحانہ و تعالی شمئے سرا حج واجب کتا، حج بکنی۔ و یہ حج عبادت، ہاں، اجری ہر ما بن تہنا بس بنندیں آئی اجران ثواباں بگوشیں، یہ جلسہ سک دراج و دیر بی۔ یک حدیثی چہ ہمیں حدیثاں گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ثابت فی صحیح بخاری مسلم، العمرة الی العمرة کفارة لما بینہما والحج المبرور لیس له جزاء الا الجنة۔ یعنی کمترین ثواب تو حج بکنے، ہنچین حج اللہ قبول ببی، تی حج مبرور ببی، تی کمترین ثواب، کمترین مز جنت۔ یہ کمترین ثواب۔ والحج المبرور لیس له ثواب عند اللہ الا الجنة۔ آ کمترین ثواب ہمشن جنت۔ و حدیث آتکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بخاری مسلم گوشی، من حج ولم يرفث ولم يفسق رجع من ذنوبه كيوم ولدته امه۔ ہر کہ حج بکن و یہ حج پابند ببی، گناہ مکن، نہ زبانی گناہ، نہ دستی گناہ، نہ قول، نہ عمل، ہاں؟ یہ وتارا کنٹرول بکن، واپس کئی وت ملکا، وت لوگا، چون نوک چہ ماتا پیداش بکن۔ و حدیث آتکا ہمیں آخری طواف، ما شما طواف کنیں حجا، پرشتہ ہمیں حاجیا توار جنن۔ گوشی بچار آ تی پیسریگیں گناہ تی معاف بیتگن، بچار دیما تی چطور بی۔ یہ پیسریگیں گناہ ہر چی بیتے تی خلاص، تو صاف ہے، وتی دیما ہنی بچار۔ فحج یک مزنی، حج فضل، ہر چیزی ہرج بکن حج توکا۔ باز مردم گوشی حملات سک باز گران، 2000 گران، 3000 گران۔ یک روپیائے بدئے، یک درہمے بدئے حج باریا، یہ اللہ سبحانہ و تعالی ہمینچو ثواب دات تو پورا جہاد فی سبیل اللہ ہرج کن۔ وت سرا ہرج بکن، وت ورگا بور۔ ہاں، ہر چی ہرج کنے وت سرا حج توکا، یہ ہر چی ہرج کنے اللہ پورا تو جہاد فی سبیل اللہ ہرج کنگایا۔ درہم ہرج کنے حج توکا 700 ضعف ثواب تر رسی اللہ۔ ہر بہ تو وت ورگی بورے، حملہ بدئے، ہرج بکن۔ اچ ما شمارا اللہ سبحانہ و تعالی عبادت کتا، جانی عبادت، عبادت کتا، مالی عبادت، نہ؟ فیہ ہرج ہم بکنے۔ اور بل رسول اللہ صلی اللہ علیہ وسلم حج باریا چی گوشتا؟ گوشتگی جہاد۔ حج جہاد۔ بی بی عائشہ گوشت، یا رسول اللہ، ما گندیں قرآن ء سنت ء شرترین، وشترین، مزنترین، ثوابترین کار جہاد۔ یا رسول اللہ، مارا اجازہ بدے جہاد کنیں۔ رند رسول اللہ گوشت، شمئے واسطہ، لکن، شمئے واسطہ افضل الحج و اجملہ، افضل الجہاد و اجملہ الحج حج المبرور۔ شمئے واسطہ شرترین جہاد ہمیں حج۔ ہنچو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ بل جہاد میں شمئے درستان واسطہ۔ اشی معنی ہر بہ یکے حج روتیں باید صبر بی بی، تحمل بی بی، ناراحت بی، تکلیف بی، تو بزان تو جہاد توکائے۔ تو ہنی ہر بہ در کپے، لوٹے روے جہاد بکنے، تو زانے دو دشمن، کافر، سلاح، درائیں چیز ہستیں۔ تو روگا ہمشان گوما جہاد کنے، تو گشے من جاگا آرام و وش ببی، شپا ما بے واب مبوں، ہاں، ناراحت مبوں، تکلیف مبوں۔ باز مردم حج توکا یک شپے ناراحت بی، واب نکپی، دراہیں روچا نرونڈگا۔ یہ حملہ چوشیں، ماری شپا جاگہ نہ دات۔ یک روچے گار بی بی، چہ ماشینا چہ مثل عرفات پشت بکپی، مزدلفہ پاداں بروی، دراہیں روچا ہمیں حملہ گوش ما گار بیتیں، ما ماشین چو بی۔ اچھا، یہ جہاد معنی چی ہیں؟ حدیث آتکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ضباعہ بنت زبیر، انما اجرک، حج باری آتکا، انما اجرک علی قدر نصبک۔ ہمینچو تو تکلیفی گندہ، ہمینچو ناراحتی گندہ، ہمینچو تی درجہ بوستر بی اللہ کر۔ تو بزاں ہرچی تو ناراحتی حج توکا، ہرچی تی حرج بی فی سبیل اللہ، اللہ سبحانہ و تعالی تی حج اختیار کتہ۔